علیکم مارکا، خیر خیریت اے؟ فوجی صاحب اڄ ساݙے کولو اڄ ولا آئے ٻیٹھن اور کوئی نواں نسخہ ہے، او آہدے نے نسخہ میں آپ ݙسیساں، کیشے کیتے، کیشے کیتے نہیں، تہاکوں ݙسݨ دا او دن ݙا نہیں آندا۔ جی فوجی صاحب، ݙسیسو اڄ کیڑھے چیز دا نسخہ ہے؟ اے عورت ہووے، ٻڈھے بندے ہوندن۔ جی ہاں۔ کمر کوں تلے درد تھیندے، ڄنگھاں ݙکھدن۔ صحیح ہے، جنہاں کوں جوڑیاں دی تکلیف ہے۔ ہاں، جوڑیاں دی تکلیف، کجھ کمزوری۔ ڳوݙے تھی ڳئے، ہاں۔ ڳٹے تھی ڳئے، ہاں، صحیح۔ چوکڑے والی ہݙی تھی ڳئی، ہاں۔ مونڈھے تھی ڳئے۔ ہاں۔ اے یعنی کہ جیندے جوڑ کمزور ہن، پٹھے کمزور ہن، اے اوں شے دے بارے۔ ہاں۔ اچھا جی، ݙسیسو۔ چݨے بھنے۔ چݨے بھنے آئے، کالے کنا اے اپݨے تل وطنی مارکیٹ دے وچ ملدے ہک چٹا چݨا۔ جیڑھا وی ہو۔ اچھا، جیڑھا ہووے پیا۔ ہاں۔ صحیح ہے۔ اے 250 گرام۔ یعنی کہ 250 گرام۔ 250 گرام۔ ہاں، 250 گرام، 250 گرام۔ ہاں۔ صحیح ہے۔ ولا گوند وی 250 گرام۔ ولا کیشے وے؟ گوند۔ گوند؟ ہاں۔ گوند کیڑھی؟ ککر دی ڳولݨ اچھے ہے یا گوند پلا دی لسی نا، ککر دی ٹھیک ہے۔ اچھا، ککر گوند۔ ہاں۔ اے کتنے ہووے گرام؟ اے 250 گرام۔ انہیں اتھاں پلا دی سائیڈ ملے۔ اچھا۔ او کوڑی۔ صحیح ہے، 250 گرام اے گوند ککر۔ ہاں۔ اچھا، ٻیا؟ کمر کش۔ کمر کش۔ اے 250 گرام۔ اے وی 250 گرام، اچھا۔ مصری 150 گرام۔ کیڑھی ہے؟ مصری، مصری، شنگری مصری۔ شنگری مصری۔ ہاں۔ اے کتنی؟ 150 گرام۔ اے 150 گرام، اچھا۔ اے ساری کوں کٹ کے نا مکس کر کے۔ اے جنہیں بھراواں کوں ساݙی زبان دی سمجھ نہ آوے تاں اے لکھی کھڑی ہے۔ اے فوجی صاحب ساݙے نال محبتاں ہن، فوجی صاحب آہدے کہیں دے کوئی ہوون تاں اے نسخے، اڄ دی تی کوئی حکیم ہے جے نسخے نہیں ݙسیندا۔ فوجی صاحب تہاکوں لکھ تے وی پرچی ݙکھیندا پئے اور زبانی ݙسیندا پئے۔ بالفرض اگر ساݙے الفاظ دے وچ کوئی ہووے تاں اے لکھائی تساں ݙیکھ سڳدے وے۔ جی فوجی صاحب، اچھا، اے تساں آہدے وے جوڑیں دے درد واسطے ہے۔ ہاں۔ اے ہݨ استعمال ایندا کیا طریقہ کار ہے؟ طریقہ اے سویرے جیڑھے نا، جی ہاں۔ چمچ ایندی سٹ کے نا کھیر وچ۔ نہیں، نہیں، ایکوں بݨاوݨا کیویں ہے؟ مکس کرݨے؟ ہاں، مکس کرݨے۔ کٹݨے؟ ہاں، ساری۔ بریک پاؤڈر آلی کار۔ ہاں۔ کٹ کٹ تے ایندا ستیاناس کر تے ایکوں مکس کر تے ایندا پاؤڈر تے مکس کر ݙیوݨے۔ 2 چمچہ سٹ کے نا۔ صحیح ہے۔ گلاس ہووے کھیر دا۔ فجر فجر نال؟ ہاں۔ نرنیا؟ ہاں، او بہترین چمچے چمچ نال حل کر کے نا، ملا کے۔ صحیح ہے۔ او پی چھوڑ۔ یعنی کہ ہک گلاس کھیر دا ہووے تے ہک چمچی ہے ذرا مال، 2 چمچہ سٹ۔ 2 چمچہ سٹ تے مکس چا کرن۔ ہاں، پیندے رہن۔ پی چھوڑن۔ ہاں۔ اوں کھیر دے وچ چینی سٹن؟ نہ۔ چینی نہ سٹن، ایویں ہووے۔ ہاں، ہاں، چینی۔ ابلیا ہویا کھیر ہووے یا کچا ہووے؟ جیڑھا ہووے۔ اچھا، اچھا، اوکوں مکس کر تے پیون۔ ہاں۔ اے کتنی دی استعمال کرن؟ اے جتنا پی سڳن اتنے دی ہے۔ چاہے 2 مہینہ پیون، سال تو اتنی زیادہ صحت ٹھیک تھی۔ نقصان کوئی نہیں ایندا۔ ہاں، ہاں۔ پیندے رہو تاں فائدہ ہی فائدہ ہے۔ ہاں، فائدہ ہی فائدہ، صحت خود بخود صحیح تھی۔ اے کتھوں محنت کر تے ڳول آندے وے فوجی صاحب، اے جے نسخے؟ کہیں ٻڈھے ٻڈھے کولوں گھن۔ اچھا۔ ٻڈھے حکیم ٻیٹھے۔ ماشاءاللہ، کیونکہ حکیم نہیں ݙسیندے اپݨے نسخے۔ اے وݙا بھلا تساں کم کریندے پئے وے، جیڑھے نسخے ڳول آندے وے اور آہدے وے لوکیں کوں ݙساؤ، فائدہ مند ہن۔ فوجی صاحب تہاݙے کیتے صدقہ جاریہ سمجھ تے نسخہ ݙسیے، استعمال کریسو، جیڑھے بھرا کوں فرق پووے، فائدہ ݙیوے، تاں دعائیں ݙیسو۔ انہیں دا کوئی نقصان وی ہن؟ اگر فائدہ نہ تھیوے تاں؟ نہ، نقصان کوئی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔